يار صعبة. طلع سنتي دي صعبة منها بس. هاي سيكا سنجي تھی امر مدار نے سنجی تھی سیوا ٹھا رکھی ہونی ہاں سیوا ٹھا ہاں اور کہ میں بھی نارملی دیکھن آئی نہیں مائی آ گئی تو سا میں بات سن لے تو کیا بتاؤں اس نے اس کا دیا ہوا ہے کہ امر دنن چوگانن کا میں نے بتا دے چھتی میں درد آ رہی ہے سوتے ہوا گا جھٹکے دے ہوا ہے جو سوتے ہوگا تو اس طرح ہوا نہیں بیٹا چل جی چل جی اور پیچھے نو رہو گا تو چل لگا سڑک جن کوئی چلن لگ رہا ہے اور کڑا بھی جا رہی ہے جڑا چرایا ہوگا نہیں چوک چرایا اوڑا تیرا جھٹکے کھا کر بائی کیا کسی بیٹھا ہوا جھٹکا رکا ہی رکا گا یہ چوک چرایا والی اس نے منا لے بھائی تیرا کام سارا سیدھا ہو جائے گا یہ پٹھا ہوا پڑیا ہے چاروں راستے بند کرا کے اس نے کہ تو سنجی کیوں یہ مجھے سیوا اٹھا لی تو اس میں مانگا کیا ہے یا کہ میں بھی کون مانگ دی ارے تیرا چلن لگ رہی آ جا بھائی کھل کے راستے بند کر دیے آج مائی نو کر اتنے دن لکی بیٹھی رہی بھوت بھوت آگے کر دیے سارا گھر میں بھوت تنا سارا چڑایا جگا رکھا ہے تیرے سمیٹ لے ہی نہ اترا بھوگ دیو آج بھی چڑھایا پہ کدے کرنا میں چیز کدے آخا میں چیز کدے آخا میں اگر کوئی غلطی ہو رہی مائی تو تو مانگ لے یہ ٹپر تیرے کی جانا بتا دوبارہ سنجوانا ہو مائی دوبارہ سنجوا کر تو ٹبران دکھی نہ ان چڑھائی چڑھانے دے آجا مائی کھل کے آجا اور بچن کر جا تیرا سچے دربار میں تو فیورا چالن لاگ رہی کڑی گلا کڑی مائی گلا آجا مائی تیرا بنا تو کوئی پار بھی نہیں جا سکتا چڑھایا تا کنکڑ تا راستے کھولن والی بند والی کنکڑ نہ تو اے ہے تیرا بنا تو کڑی بھی اگے کنکڑ تک جا سکتی ہے تیر تا پتا جو مائی میری کالی مائی کی کہ گا کالی نہ بناو کالی نہ کالی نہ کالی نہ بناو شانت شانت مائی شانت کی ہو گیا مائی کی رہ گیا کہ گا بھیا مائی کو جی تک ہوا ہی نہیں میں نے تو پتا نہیں جو مانگے گی میں وہی دے دوں میں نے بولا بتا مائی بتا ہی نہیں بتا میرے سے میں کی کہوں اب مائی کی گا بھیا بس دیوا دکھایا میرا نام کا دکھایا بتا بتا بھائی کیوں کون جگایا بھائی کیا بات ہے میں نے مجھے کہا میں نے آج کیا ہوا ماتا سے جلدی بات ہے دیکھتا ہوں کام پر ہاں جلدی لوگ کھا ہوا اکر مبوت بیٹھ سے سارے کو دیکھوڑ دے توڑ جائے تو بوڑھیں گے پھر یہ تو چھوک چھوڑا ہے سارا چھوڑایا جگا دے ہے میں میرا چھوڑایا پر کتنی چیز جارا سارا بھوتا کی رانی کو آ گیا تو گرمہ پہلی تھا لہن کیا پہلی ہے میری تڑا ہے تڑا میری دربار ہے گرم ہے جیسے چاندی چاندی ہو تو پھر دینی تو دیکھو لگا میرا تو کہلا بالا جی چالا بالا جی بالا جی چالا میرے کہلا میرے کو نہیں دی او چونک چرائے آڑی نے تو سارے راستے بند کر رکھے ہیں چونک چرائے آڑا کے لگا نہ کاڑی یہ دونوں جوڑا میں چالا ایک بات بتا کنکر تو یہ کٹا ہے اور بالا جی کے کڑا ہے اتنے جڑا پیالے جاندے ہوڑا بالا جی ٹھہریں گے گی بابا تو اے سے بھگت مرتا رہی ہوڑا وہ مرے گا خدا کنیم پیر پھیرے ہوڑا بیٹھا رہی ہو بابا کی تینی آندا پھر ایک گاڑی ہے چونچرا آڑی ہے جو ہم سنکٹ نے کاٹ سکر باندھ سکے دیکھ تیرے
जितना देगी उतना जोड़ी भर लेगी मेरे पास सुन ले। और बाकी इसमें क्या कमी है? मेरे बच्चों ने मेरे कुंड बना सेट कर दे, मैं दे दूंगी। पल्ला कौन दे? मैं दे दूंगी। पल्ला दे का सेट करवा दे, कर पौआ तो लगा ना तेरा। मैं दे दूंगी ना, भले काम कर दे उसके सारे। नूने करे काम इसके। एक शर्त पे नहीं चले करती सकती है बोली। मैं दिया हूं झूठ किसने? एक बात बता, झूठ अपने ना है। तू इतना क्यों जिद्दी कर रही? मैं तो बोलती तुम तो मांगे भाभी दे हुआ। हां जो कड़ी का भगत होगा नी बेरा नी मायने नु सोचे के के दे दिया। हर रोज बेरा नी पेटी चढ़ाया हां बेरा कितना। अरे माई तू कर्मा आड़ी है, तो माई खुद मांगने लाग दी तेरे पे। दे दूंगी मैं इन्होंने तो दिया भी नहीं जगाया मेरा नाम का। ऐसे ना जगाया कभी। चल माई काली ना पान पेड़े खवाऊं। पान पेड़े नहीं माई, पान पेड़े के भूख लूं मैं। जो तो जगाऊं तेरी भी जॉब नहीं दिखानी। मां तो काली भी नहीं कहो मना जॉब नहीं मैं तेरी दिखानी। तेरी तो दिखाई हम चंदन की नहीं दिखाई दे मना। तेरी तो दिखाई करनन कड़ी गल्ले चल है। अच्छा एक बात बता, चार दिन में जॉब जगा दी, पांचवे दिन संभाली नहीं? यो कोई जॉब होवे के तेरे पे उठा जांदा नहीं। जॉब जगा देगी तू? और कोट ठांगियो नहीं मत तो मां जॉब जगा बात करा। जॉब जगाने की जब पता ही अभी उठा जांदा है जदी मना ठांगियो नहीं तो मैं जॉब की तरह तो तू इसकी जत्ते फैलनी है। जॉब नहीं लगाओ कितना पूरी काम है।